بیر تزه مد اولوب ایراندا کی، گنجدن دانیشاندا دئییرلر: «آغا، بو اصولگرالار دا گنجه علاقه‌لری واریدی.» اولان احمق اینسان، گنجین نه اصولگرایه ربطی وار، نه اصلاح‌طلبه ربطی واریدی. حتی حسن روحانی، ظریف گئده‌لر ترامپین گؤتوندن اؤپه‌لر، گئنه گنجی توکسه بیرباشا ایراندیر. بونون نه رژیمه ربطی وار، نه حکومته ربطی وار، نه نظاما ربطی وار. بونون ربطی جغرافیایادیر. ایران بیر نقطه‌ده قرار تاپیب کی، هر یئرده گنج اولسا بیرباشا ایراندیر. و بیر آمریکا مجبوردور جنگ ائله‌یه. آمریکا برای اینکه آغالیغین، ابرقدرتلیگین حفظ ائله‌یه، مجبوردور جنگ ائله‌یه. آمریکا مجبوردور ونزوئلایه حمله ائله‌یه، تا ونزوئلا چینه نفت ساتانمایا. آمریکا مجبوردور ایرانا حمله ائله‌یه، تا چینین یولون باغلایا. اؤزونوز بیلیرسینیز، جدیداً قطار تهران پکن یولا دوشوبدور. یعنی نمنه؟ یعنی چینین تا دریا نیازی یوخدور. ائله‌یه بیلر وسایلین کشتی قطارلا یوللایا ایرانا، ایراندان یوللایا آوروپایا. پس بوردا چین کئچیر قاباغا. چین یوان دیجیتالین سالیب یولا. یعنی نمنه؟ یعنی آمریکا ائله‌یه بیلمز ایندیدن بئله هئچ کشوری تحریم ائله‌یه. بل، طرف دئیه یا دلارلا معامله ائله‌مز، گئده یوان چینله معامله ائله‌یه. آبی، بونلار آمریکانی مجبور ائله‌ییر جنگ ائله‌یه. اصولگرا، اصلاح‌طلبه ده ربطی یوخدور. جنگ جهانی اولده احمد شاه اعلام بی‌طرفی ائله‌دی. ولی گئنه گلدی، جنگ ایرانی تاپدی. او 6-7 میلیون نفر ایرانلی فقط آجیندان اؤلدولر. جنگ جهانی دومدا رضا شاه اعلام بی‌طرفی ائله‌دی. گلدیلر رضا شاهین گؤتونون اوستوندن بیر تپیک ووردولار، آتدیلار مملکتدن ائشیگه. پس جنگین نظاما، حکومته، عرض ائله‌ییم، اصولگرا، اصلاح‌طلبه ربطی یوخدور. بلکه جنگ، جنگ قدرتدیر، جنگ کنترل‌لاردیر. آمریکا مجبوردور گنجی سالا. گنج سالماسا بورجو چوخدور، اونو وئرنمه‌یه‌جک. گنج سالماسا چین بیله‌سیندن قاباغا کئچه‌جکدیر. پس ایران گؤیه بیر دنه جنگ آخره آماده اولا. بو، بیر دنه جنگ کی قاباقدا واریدی، ایندی مشخص دئییل، 5 ایلدن سونرا، 5 گون سونرا، 15 ایلدن سونرا دوشه، 5 آیدان سونرا دوشه، گؤیه آماده اولا. اولاً ایران گؤیه سلاح هسته‌ای‌سی اولا. موشکی‌سینی تقویت ائله‌یه، نیروی هوایی‌سینی تقویت ائله‌یه. تا قاباقداکی جنگی کی آمریکا سالاجاقدی، ایران او جنگدن برنده چیخا ائشیگه. پس احمق آداملارین، زیباکلام کیمین، مطهرنیا کیمین، حسن روحانی کیمین، ظریف کیمین احمق اینسانلارین سؤزونه باخمایین. جنگ توشسه، اصولگرا، اصلاح‌طلب تانیمیر. آمریکا مجبوردور جنگ ائله‌یه. جنگ ائله‌مه‌سه آغالیغی الدن گئده‌جکدیر. موفق اولاسینیز.